یک روچی من نیوزی ونت، قسم خدا اگر شمارا باور کن، منی سر جہل بو۔ منی سر جہل بوت۔ جاپان ءَ پدا بجلی کم بوتگا تیز۔ ابھی یک علاقے جیسے کہ نوں مئے گلی ہے یا کہ مئے علاقہ ہے، بجلی بوتگا ہمودا تیز، بر ٹرانسفارمر چی وجہ بوتا، برال تیز بوتگا۔ بزاں لہتیں مردمانی پریج و چیز ستکگ ات۔ شمارا باور کن، ہمے علاقہ ما اودا برچی نام انت، بلے ما واپڈا کچھ صاف در واپڈا آفیسر اتکگ ات۔ لوگ لوگ انچینا گوشتا کہ منی صرف یک بلب ستکا، دروگ بھی نہ بستا ہے۔ انچینا گوشتا منی اے سی ستکا، یکیا گوشتا منی پریج ستکا، درسانی معافی بھی لوٹتا، ہر کسی پدا ما تلافی بھی کتا۔ کہ چو کتا کافریا، جاپانی کافر چو کتا۔ منی تی کرا بجلی یار کاری چڑلا زبری برتا۔ صدا کاری تے مانی کشی سے صدا۔ سمجھے نا؟ تو حیران ہے، تی سجی چیز سوچا، یک روچی واپڈا والا اتکا، ٹک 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 تی چیز سوچا۔ منو کدی کدی شک بھی، من نوشی من ثابت کت نکی گپا، من شک بھی، شک ہر مردمار اختیار ہے۔ باری ایگو پریج والا ملتا گو مستریانی گوما، باری ایگو ایشاں بھائی کاروبار سستی پریشان مبو، ما تو چٹکائی دیں گے۔ مردم شک کو بھی یقین بکن۔ کدی کدی مردم شک کو بھی باری برف فیکٹری والا کو ملتگا، انسان شک پیدا بھی۔ بھائی میں برف فیکٹری نقصان تو پریشان مبو۔ لہتے روز بجلیاں من چکے کہ برفارا تو صدا کلوی باغ۔ انسان شک کو بھی صاف ظاہر ہے۔ تو یہ وڑے ہزاروں مثال تو زرت کرے۔ یک نیمگے بجلی ءِ گرماگ ءَ عوام ءَ را ذلیل و خوار کتا، اے گونڈوان ءَ اینکہ کسے بلائیں ریش در اتکا۔ سارا گو بڈان و چلو پیری انگا برداشت کنے، گونڈوان ءَ گرما کت۔ دومی نیمگا مہنگائی ءَ را کلام ربانی جتا چک و گردن۔ سیمی نیمگا بے روزگاری۔ نو پدا یہ احتجاج و دھرنا و بگر بدار۔ خدا را رحم بکنت۔ اے نہ کہ ملک ءِ توکا زر نیست۔ ملک ءِ توکا زر ہمینچو است کہ جزیرہ بہا زرتگ۔ ملک ءِ توکا مال ہمینچو است کہ چہ ڈنی ملک ءَ بلائیں بلائیں فلیٹ و بلائیں بلائیں بنگلہ محل زرتگ۔ ملک ءِ توکا زر نیست۔ کئے گوشی زر نیست؟ زر نے گڑا تو چونیا یک عام، یک گونڈی عہدہ والے پشتا صد صد گاڑی پروٹوکولی کجا چکایا؟ ہیلی کاپٹر سرا بیا و بروئی کجا چکایا؟ خدا را چون مکنت، اللہ دوستی چون مکنت۔ خرابی ز بیداد بیند جہاں، چو بستان خرم ز باد خزاں۔ ہر کار نتیجہ خراب بی۔ صبح یک ویڈیوی سنگتے را داتگ ات، یک بلائیں بریگیڈری چی وقتا، یعنی کہ ایشی است و نیست بوتا، ہر چیز ظلم کنگ و چیزانی امتیاز۔ یقین بکن جندے چک شر لوگا چی در کنگا انت۔ مات پتان وتی لوگا چی کشے بلائیں بریگیڈیئر۔ آ پولیس اتکا بھئی تئی چی چکا کیس کتا، بس خلاص لوگا خالی کا۔ نوں تو بچار آ ٹیم با اشی دہشت و اشی ظالمی، نوں بچار چون بزگیں ذلیل و خوار انت۔ ہمے وڑ بیت، مشرف ءَ بچار۔ لاسٹ دورا چی حال بو، اللہ کس ءَ را وڑ مکنات۔ سمجھتے نا، وت گوشی لاکھوں میں کسی ایک کو یہ بیماری پکڑتی ہے۔ اے بلائیں مرد جنازہ لہتی مردم، میں پشو میری گیشتر مردم کیت، شمبوئی گیشتر جنازہ مردم کیت۔ اے انگت شما عبرت نہ گرت؟ فاعتبروا یا اولی الابصار، عقل منداں عبرت بگرت۔ اے مخلوق ترا ووٹ دا، زندہ باد، مردہ باد، چی؟ آ تو پہ من شری بکنے، آ تو پہ من نیکی بکنے۔ اے مفتا کی پشتا ڈنڈا ایمونے، مردہ باد، زندہ باد، مردہ باد، زندہ باد۔ ترا بار تو بلائیں اسمبلی سرکا، ترا بار تو بلائیں عہدانی سرا، ترا پارلیمنٹ توکا واجہ، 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 نو عوام را جست مکن، اے کوئی کار؟ صرف وتی مقصد ءَ کش۔ شی ہمیں گور کشی اوشتات اوٹا، ایشی مطلب ایشی کہ اسپیکر کے دپا کو سجیں پسو، سجیں گورانڈا نہ کو آئندہ من بھی کاوری۔ من اوٹ بدیت، من کہ کٹی آئندہ من شمے وڑا کاوری، دگہ پدا من گوشت ءُ جند نہ وری۔ اے بزگاں دا اوٹ۔ دا کہ اوٹ اوٹی کٹے، شی ہر روچ ما کہ پزورترین پیارے کم۔ ایشا کوکار کو تو ہر چی وڑ کو، ای وڑ کو۔ چی من حکیم صاحب گوشتا کہ کائے ورگا تو میرے من کہ میری پر کیا ملک چلائی۔ تو خدا را، اللہ شمارا دوستی چو مکنت۔ اے شمئے فائدے واسطہ من گوشگا ہوں۔ اے وڑا عوام غصہ پاد کئے، عوام جذبہ پاد کئے، عوام وقتی کہ غصہ بی، یقین بکن باز نقصانات بیت۔ عوام غصہ چی اللہ پناہ۔ گزشتہ سالان توکا ادا واپڈا کنے عوام شو دورساں گندے پترتاں، ہما مرد جند گیٹ آؤٹ بوتو شو، گوشتی کہ ما ادا منا کیس امید کا، عوام غصہ کو کنے گو۔ تو عوام آرا مزید اشتعال توکا میارت۔ خدا را اے وڑی حرکتاں، اے وڑی ویڈیو مردم گندی سر شرما چی جہل بیت۔ چو مکنت۔ اللہ شمارا مطلب اشی سمجھ بوجھ بداں وتی مسائلاں۔ سیاست مطلب ہمیشی کہ انچو مارا بکش کہ لٹم ممیری مار، لٹم مپروشی مارم ممیری۔ تو مطلب اشی لٹا پروشگا ئے۔ یہ طریقہ ہی نہیں، صاف ظاہر۔ مسئلہ حل بکنت۔ ہما جو احتجاج مردمانی آ حل بکنت۔ نہ کہ تو مزید آہانا اے وڑیں کردار کنے، گنتر حالت خراب بنت۔ تو حالات کہ خراب بنت تو درسانی واسطہ بنت۔ اشی توکا ننک تک متاثر بنت۔ فرد فرد متاثر بنت۔ ہمارا صرف پرواہ نبی کہ وتی ہفت نسل واسطہ چتا ایری کتا آر ہچ پرواہ نبی۔ باقی آ کہ بیچارہ صوبا رو بیگا کے روت و کے چو مرگے وڑا سمجھتے نا، روت و کیتی اور ہمی آئی کمائی، آئی ستیاناس بی۔ آئی حالت انچو بی کہ آ یقین بکن صوبی یک ہمچی راہ داتگا کہ ادا زور بازار یک اتر ٹنگتا نوجوانو کیا۔ او پسنی یک اتر پھانسی داتا۔ یہ چیا آخری وڑ بوگا ہیں؟ چیا مخلوق خودکشی کنگا ہیں؟ مخلوق زان نزان خودکشی حرام ہے، مردم جہنم رو۔ مجبور کتا مردم آرا، پریشان کتا۔ سمجھتے نا، انسان کہ بے روزگار بی، جن و چک داری، شپا اگا بوس بی بی بیچارہ چو کوچرا کوچرا کہ مرا ہچ گونی صوبہ چوکی اسکول ہزار لوٹا۔ مردم شپا واب یا بوس تو کم بھی کوچرا ہے۔ چیا کوچرا ہے؟ مردم شرمندہ و حجالت ہے۔ باندا صوب کے بی، ای چکانا من چی بدئی؟ سمجھتے ہیں نا؟ شیخ سعدی رحمت اللہ علیہ شعر یقین بکن مردم ار گروائیں، مردم ار تکلیف دن، بلے آ ای شعر چیا جنگا انت؟ مروچی مئے گوشمے سر بالکل فٹ انت۔ گوشی اے گرفتار پائے بند عیال، دیگر آزادگی مبند خیال۔ غم فرزند و نان و جامه و قوت، بازت آرد ز سیر در ملکوت۔ همه شب اتفاق می‌سازم که به شب با خدای پردازم۔ چونکه شب عقد بر نماز بندم، چه خورد بامداد فرزندم۔ او ہما مرد کہ ترا جن و چک است، نوں تئی آزادی ءِ روچ ختم، نوں تئی بے روزگاری ءِ روچ ختم۔ دومی لفظاں توکا نوں کچکی پادگانی پروشگ ءِ روچ ختم کہ تو شے نوں ما چو چکری نوں کچکی پادگ پروشی، بے روزگار بی، روڈ ماپ کئی۔ یا روچ تئی ختم، تو نوں سور کتا، تئی آ روچ ختم کہ آ روچ سوار ہے کہ بری ما گوادر آ رہی، بری پسنی آ رہی، پکنک آ رہی، جالگی آ رہی، پلان جاگہ آ رہی، نالی آ رہی، سمجھتے نا؟ پلان نیمگا رہی پکنک، تئی نوں آ روچ ختم بوتا، تئی پکنک و مکنکانی، تئی چیزانی، ترا جن و چک نوں است۔ نوں تئی آزادی ءِ روچ تئی ختم۔ سمجھتے نا کہ غم فرزند نان جامه و قوت، بازت آرد ز سیر در ملکوت۔ اے جن و چکانی نان و نارشت و اشانی گد و پچ و اشانی اسکول و پیس و اشانی گر و دار انچو خراب، انچو یعنی کہ گران انت کہ اگر تو اللہ ءِ ذکر و اللہ ءِ تلاوت و اللہ ءِ نماز و عبادت ءَ ترا ہمودا بیت متاثر کنت۔ نماز بھی تئی دل و جان اللہ کپیت۔ تو اگر گوشے مرچی شپ ما عبادت کئی، سورج ساری ما خوب عبادت کتا، من شپی مرچی پوری شپ یا نیم شپ عبادت کئی۔ شیخ سعدی گوشی منی بھی دل تمنا ہمیش انت کہ من شپا عبادت بھی کئی۔ بلے غم فرزند نان و جامه و قوت، بازت آرد ز سیر در ملکوت۔